بابا، ڪڏهن ته مون کي ائين لڳندو آهي ته مان هڪ جاء تي بيهندي ٿي وڃان. ڪڏهن ائين لڳندو آهي ته مان آسمان جي اوچاين تي پنهنجي ڊگهن پرن سان اڏامندي ٿي وڃان ته ڪڏهن ائين لڳندو آهي ته مان پاڻ کان پري هوندي به پنهنجو ويجهو ٿيندي وڃان ته ڪڏهن ويجهو هوندي به پري ٿيندي ويندي آهيان. دنيا جا سڀ ڪتاب گهڻي مطالعي جي ڪري نه پر ڪنهن ويچار جي نتيجي ۾ لکيا ويا آهن ۽ جيسيتائين ويچار ناهي اوسيتائين ڪجهه به ناهي بابا. مان توکي صرف ايترو چوندس ته تون پنهنجي اسيسمينٽ ڪري ڏس توکي تنهنجو جواب ملي ويندو. بلڪه مان ته توکي اهو چوندس ته تون ڪجهه ڏينهن ڪٿي گهمي ڦري اچ بابا. بابا، اهو ئي ته نٿي چاهيان. في الحال ائين ئي هلڻ ڏي. پوء جا ڀاڳ پوء سان. اهو ڇوڪرو ڪير آ بابا؟ ڪٿي اهو ته ناهي جنهن کي تون پنهنجي بڪ شاپ تي رکيو آهي؟ جي بابا، اهو ئي آهي. پر بابا، تون هن کي ڪيترو سڃاڻين ٿي؟ بابا، توهان پريشان نه ٿيو. توهان جو منهنجي مٿان اعتماد آهي نه؟ پاڻ کان به وڌيڪ بابا. ته پوء بس، اوهان رليڪس ٿيو، اهڙو ڪجهه به ناهي. ڇا؟ مان سمجهان ٿي ته منهنجي طرفان توکي وقت نه ڏيڻ جي ڪري تنهنجي اندر ۾ نه ختم ٿيندڙ اڪيلائي ويهي وئي آهي. تون ڪنهن سهاري جي ڳولا ۾ آهين. جيڪا تنهنجي اندر جي گهٽ ۽ ٻوسٽ کي ختم ڪري. I am sorry ماما پر مون کي ائين ڇو ٿو لڳي ته بک کائڻ جي آدابن کان واقف ناهي هوندي ۽ هن وقت پاڻ جو سمورو ڌيان ان کي ختم ڪرڻ تي هجي ته ڪيڏو نه ڀلو ٿئي. مان سمجهان پئي ته تون معاملن کي ڪهڙي طرف کڻي پيو وڃين. اسين ڏاهپ جي ورن ۽ وڪڙن جي وچ ۾ رهون ٿا. ماما، هاڻي علي گل کي چئو ته ماني کڻي اچي. پيٽ ۾ مارشل لا لڳي پئي آهي. توهان جا هي ليڪچر ته پيٽ ڪونه ڀريندا نه. ها پٽ، ماني ۾ ٿوري دير آهي. تون تيستائين چانهه پي وٺ. چڱو. تون هاڻي ڳالهه ڪر ته مون کان ڇا پيو لڪائين؟ تو ۾ اها ڪهڙي تبديلي آئي آهي جنهن تنهنجي مزاج کي ئي تبديل ڪري ڇڏيو آهي؟ ماما مون کي اهو سمجهه ۾ نٿو اچي ته مائرون اهو ڇو سوچينديون آهن ته ڪنهن مسئلي يا معاملي جي ڪري سندس اولاد ۾ تبديلي ايندي آهي. اهو ته فطري پراسيس آهي. عمر جي حساب سان تبديليون اينديون رهنديون آهن. توهان ته ڊاڪٽر آهيو، وڌيڪ سمجهي سگهو ٿا. مون ڪڏهن ائين چيو؟ پر تنهنجو ائين ڊفينسو ٿيڻ منهنجي لاء سوال ٿو پيدا ڪري. اما. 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 ڪجهه ڏينهن کان تون منجهيل منجهيل پئي لڳين. مون اهو نوٽيس ڪيو آهي. ڪا ڳالهه آهي ڇا؟ ڪجهه ناهي اما، بس توهان کي محسوس ٿي رهيو آهي. خير، مون کي توسان ڪجهه ڳالهائڻو آهي. رات به تون جلدي سمهي پئينء. ها اما، چئو، ڪجهه گهرجي پيو؟ مون پهريون به توسان ڳالهائڻ پيو گهريو، پر تنهنجي مصروفين جي ڪري مان نه ڳالهائي سگهيس. ڇا جي باري ۾؟ ڇا ڳالهه آ اما؟ سڌو سڌو ٻڌايو. ڪو مسئلو آهي ڇا؟ نه نه، الله نه ڪري ڪو مسئلو هجي، پر تنهنجو بابا تنهنجي لاء فڪرمند آهي. هو ڪجهه ظاهر نه پيو ڪري، پر اندران بلڪل جهريو پيو آهي. هو توکي ڪڏهن به ڪجهه نه چئي سگهندو، پر مان ته چئي سگهان ٿي نه، ڇو جو مان تنهنجي ماء آهيان. اما، بابا ڪهڙي مسئلي ۾ پريشان آهي ۽ ڇا ٿو چوڻ چاهي؟ مون کي ته ڪجهه به سمجهه ۾ نٿو اچي. توهان ئي کولي ٻڌايو. اهو ڳجهارتن ۾ نه ڳالهايو مون سان. ڪجهه اهڙيون ڳالهيون هونديون آهن، جن کي ڪرڻ جي لاء لفظن جي نه پر سمجهه جي ضرورت هوندي آهي ۽ ٻڌڻ جي لاء حوصلي جي گهرج هجڻ کپي ٿي. تون پنهنجي لاء به ڪجهه سوچ. اسان جي ڪري تون پنهنجو پاڻ کي نچوڙي ڇڏيو آهي. توکي پنهنجي زندگي کي به سنوارڻو آهي، ان جي لاء ڪجهه وقت ڪڍ. او امان، توهان ته مون کي ڊيڄاري ڇڏيو. منهنجي زندگي ته بابا ۽ توهان آهيو، ان کان سوا ٻيو مان ڇا سوچان؟ نه ڌيء، اهڙي ڳالهه ناهي. ڌيء ته امانت هوندي آهي ۽ اسان جي مٿان اها امانت به آهي ته ان بار جي مٿان آجا به ٿيون. اما، هاڻي مان اوهان کي ڇا چوان؟ مون کي ته سمجهه ۾ ئي نٿو اچي ته توهان ٻئي ايتري تڪڙ ڇو ٿا ڪيو؟ اڃا تڪڙ نه ڪيون. پليز، مان اڃا توهان کي ڪيترو چوندس، مون کي ته اڃا ماسٽرس ڪرڻي آ. منهنجو فيوچر ٺهي پيو. شادي ڪيڏانهن ڀڄي ته ڪونه ويندي، اها به ڪري وٺندس. تنهنجي ان فيوچر کي تنهنجو مامو ڪونه مڃيندو. ماما وارن جو منهنجي فيوچر سان ڪهڙو واسطو؟ ۽ اوهان انهن جون ڳالهيون مون سان ڇو پيا ڪيو؟ ڇو نه ڪيان؟ پڻهين مون کي جو پرڻائي آيو، ڪو عيوضو ڏنو هئائين ڇا؟ اهو ڇا پئي چوين امان؟ تون هوش ۾ ته آهين؟ مان تنهنجي عيوضي ۾ ماما وارن ڏي ويندس. ها ها ڇو نه وڃين، مان به ته آئي آهيان نه. تنهنجو مٿو ته پڻهين خراب ڪيو آ. اهو ئي توکي ان ڳالهه تي آڻيندو. تون مون کان زور آهين. اهو تون ڪن کولي ٻڌي ڇڏ. تون منهنجي عيوضي ۾ ئي ويندينء. ٻڌئي؟ امان جون ڳالهيون مون کي سمجهه ۾ نٿيون اچن. هوء ڇو هروڀرو مون کي پنهنجي فيصلن ۾ ٻڌڻ ٿي چاهي؟ اهو ڪهڙو تڪ آهي جو مان اوهان جي عيوضي ۾ ماما وارن ڏي وڃان؟ مان ائين ڪونه ڪندس، ڀلي مون کي بغاوت ڇو نه ڪرڻي پوي. مون کي بابا سان سڌو سڌو ڳالهائڻ گهرجي. مون کي يقين آهي ته بابا ئي منهنجي فيصلي سان گڏ هوندو. هروڀرو امان کي اهڙو ڪجهه ڪرڻ نه ڏيندو. اڄ هو نظر ڪونه ٿو اچي. لڳي ٿو ته مان ڪجهه پهريان ئي اچي وئي آهيان. لڳي ٿو ته اسان جون گونگيون دليون اکين جي کٽل ميندي کي پورو نٿيون ڪري سگهن ۽ اسان جو پيار ڇانو جيان ننڍو ٿو ٿيندو وڃي. هو ته روز مون کان پهريان پهچندو آهي پر اڄ. ڇو ڪونه ٿو ڏسڻ ۾ اچي؟ محبت جي محرابن جي ڇانو جا هٿ منهنجي اکين تي پئجي چڪا آهن ۽ عشق جي آڱر منهنجي دل تي پنڌ ڪرڻ لڳي آهي. اهو سڀ. هن شهزادي جي ڪري ٿيو آهي، جنهن کي مان اڃا ناهي سڃاتو. ايڪسڪيوز مي سر، ڪالهه ميڊم مون کي هتي جاب تي رکيو هيو ۽ اڄ کان جوائننگ جي لاء چيو هئائين. پوء هاڻي ٻڌايو ڇا حڪم آهي منهنجي لاء، ڪهڙو ڪم ڪري سگهان ٿو؟ ها بلڪل ياد آيو، مس ايمان اوهان لاء چيو هيو اسان کي اهڙو ماڻهو کپي جيڪو فڪشن اينڊ فوڪ لٽريچر سان گڏوگڏ شاعري تي به سٺو ڳالهائي سگهي. ڇا توهان اهو ڪري ويندا؟ جي سر بلڪل توهان مون کي موقعو ڏيو مان مان پنهنجي ڀرپور ڪوشش ڪندس. باء the V ڇا ڪندا آهيو توهان؟ منهنجو مطلب آهي ته ڪٿي پڙهندا آهيو؟ جي مان انگلش لٽريچر ۾ ماسٽرس پيو ڪيان. گڊ چئبو ته لٽريچر جا اسٽوڊنٽ آهيو. ڇا توهان کي لائبريري مئنيج ڪرڻ جو ڪو ايڪسپيرينس آهي؟ جي جي بلڪل مون پنهنجي گهر ۾ پنهنجي لائبريري مئنيج ڪئي آهي. اڇا ته بس پوء اڄ کان ئي توهان جيڪو آهي سو ڪم تي لڳو. هڪڙو سائيڊ توهان سنڀالجو هڪڙي سائيڊ مان سنڀاليندس ۽ مهيني ۾ توهان کي 10,000 رپيا ڏينداسين. واهه منهنجي ته گهرج ان کان به گهٽ هئي. رحمان صاحب توهان هنن کي پنهنجو ڪم سمجهائي ڇڏيو. ڇا توهان پنهنجو انٽروڊڪشن ڪرائيندو؟ ڪلال، منهنجو نالو ڪلال آهي. ڪيئن پڇانس سندس فيملي بيڪ گرائونڊ ۽ منهنجي لاء ڪهڙي فيلنگس ٿو رکي. پر تڪڙ ڪهڙي آ، هاڻي ته هتي ئي هوندو، پاڻ ئي سڀ خبر پئجي ويندي. ها جي هي جيڪو حصو آهي ان کي توهان کي سنڀالڻو آهي. هي جيڪي بڪس پيا آهن ان جي نمبرنگ به ڪرڻي آهي ۽ ان جي ٽيگ وغيره به لڳائڻي آهي. جي سر بلڪل مان ائين ئي ڪندس توهان توهان بي فڪر ٿي وڃو. تون ڪٿي هئين ڪلال؟ تنهنجو موبائل به آف هيو. هي تون سڄو سڄو ڏينهن ڪيڏانهن هليو ويندو آهين؟ ۽ اڄ ته تون يونيورسٽي به نه ويو هئين. What happened ماما؟ مان توهان کي ٻڌائي ته ويو هيس. اسٽڊي جي لاء ويو هيس، دوستن سان گڏ هيس، ٻيو ڪاڏي ويندس؟ پر بابا تون يونيورسٽي به ته ڪونه هئين. سچ ٻڌاء تون ڪهڙن معاملن ۾ ڦاٿو پيو آهين جو تون ائين بيحال لڳو پيو آهين؟ ڏس ڪلال پٽ مون کي هاڻي شڪ پيدا ٿي ويا آهن. مون تنهنجي دوستن کي فون ڪيا، تون اتي به ته ڪونه هئين. ڪلال، تون ڪجهه غلط ته نه پيو ڪرين؟ نه تون پڙهائي ٿو ڪرين ۽ نه ئي وري تون گهر ۾ ٿو رهين. مون کي تون اڄ ٻڌاء، توسان ڇا پرابلم آهي؟ ٻڌاء. فار گاڊ سيڪ ماما، ڀلا اهو لازمي ته ناهي نه ته مان هر ڳالهه توهان سان شيئر ڪيان ۽ توهان جي ئي جوڙيل ٽائيم ٽيبل تي هلان. پليز ماما، مان ٿڪل آهيان ڏاڍو، مون کي اڪيلو ڇڏيو. ڪلال، هي تون ڇا پيو چوين؟ تون ڪيئن پيو ڳالهائين؟ I am sorry mama, I am extremely sorry. مون کي ائين ريئيڪٽ نه ڪرڻ کپي ها، پر ماما توهان به ته. هي سڀ ڪجهه ڇا آهي؟ هي ڇا ٿي ويو آهي ڪلال کي؟ منهنجو ڪلال، منهنجو ڪلال اهڙو ته نه هيو. پوء هي ڇا ٿي ويو آهي هن کي؟ يا الله خير ڪر. نه نه منهنجو ڪلال ائين نٿو ٿي سگهي. مون کي ماما سان اهڙو ايٽيٽيوڊ نه ڪرڻ گهرجي ها. مون کي ماما کي سوري ڪرڻ گهرجي. مون غلط ڪيو آ. ڪلال ڪيڏو نه سهڻو نالو آهي. پنهنجي نالي جيان تمام سهڻو، بلڪل معصوم، پر ٻار جيان سهميل. هو واقعي دل کي سٺو ٿو لڳي. هاڻي ڪيئن ڪجي؟ ڪيئن خبر پوي ته منهنجي لاء ڪهڙيون فيلنگس اٿس؟ هن کي نوڪريء جي واقعي ضرورت آهي يا صرف منهنجي لاء شاپ تي آيو آهي؟ پاڻ به ته ڪجهه نٿو ڪڇي، صفا ٻوگهلو آهي، صفا ٻوگهلو. ڪلهال، منهنجي دل تنهنجي نيڻن جي سنگهرن سان ٻڌجي وئي آهي، جنهن ۾ خوابن جون سفيد چادرون. ۽ ساڀيان جون ميرانجهڙيون تندون تنهنجيون اس ۽ ڇانو بڻجي رهڻ لڳيون آهن. تون سڌو سڌو سامهون ٿي ڇو نه ٿو اچين؟ سچ ٻڌاء، تون منهنجي لاء شاپ تي آيو آهين نه؟ تنهنجو روز روز مون کي ڏسڻ ۽ منهنجي نظرن کان لڪي وڃڻ جي ڪوشش، اهو منهنجي لاء پيار آهي نه؟ توهان هن وقت هتي مون کي سڏائي وٺو ها. اهو اصل ۾ مون کي توسان ڪجهه ڳالهائڻو هيو، ڪجهه ڪچهري ڪرڻي هئي، سو انهيء ڪري تنهنجي ڪمري ۾ هليا آياسين. بابا، اوهان پنهنجو خيال نٿا ڪيو نه؟ هي وقت اوهان جي آرام جو آ. تون به ته پنهنجو خيال نٿي رکين. جي خيال رکين ها ته تون پنهنجي ماء سان ايڏو ريش ٿي نه ڳالهائين ها. پنهنجو خيال ڪرين ها نه؟ ٻڌاء، مان صحيح پيو چوان نه؟ توهان بلڪل درست ٿا چئو، پر. پر ڇا؟ تون ايتري وڏي ٿي وئي آهين جو پنهنجا فيصلا پاڻ ٿي ڪرين؟ اسان کي هاڻي تون ڪمائي جو کارائين پئي. جيئن هاڻي تون اسان کي چوندينء، اسان اونئن ئي ڪنداسين. نه امان، مان ائين ته نٿي چوان ۽ ائين مان سوچي به نٿي سگهان. ته توهان منهنجي لاء ائين سوچو پيا. اوهان مهرباني ڪري مون کي ڳالهائڻ ڏيو پليز. امان، توهان اهو ڪيئن سوچيو ته مان توهان تي حڪم هلائيندس، ڇو ته مان توهان کي ڪمائي کارايان پئي. نه بابا ائين ناهي، توهان ٻئي چريا آهيو، هڪ ٻئي جي ڳالهه کي سمجهڻ بنا توهان ڳالهه کي غلط چئي رهيا آهيو. مان ته اهو چوندس توهان ٻنهي ٻاراڻي ڪئي آ. ڇا غلط چيو آ مون؟ ڇا غلط چيو آ؟ هن کي هاڻي پنهنجي لاء سوچڻ گهرجي. ادا وارا به ته اسان جي ها جي انتظار ۾ آهن. هنن کي به ته جواب ڏيڻو آ. گهڻا ڀيرا چئي چڪي آهيان. اها ئي ته ڳالهه آهي امان جيڪا مسئلا ٿي پيدا ڪري. مان توهان کي ڪليئر چئي چڪي آهيان ته مان اهڙو ڪو به فيصلو قبول ڪونه ڪندس جنهن کي منهنجو ذهن تسليم ڪرڻ کان انڪار ڪندو. غلط آهيو توهان ٻئي. اهو ڪهڙو طريقو آهي ڳالهائڻ جو پاڻ ۾. ڳالهين جو قدر آهي، اهڙي طريقي سان پنهنجي ڳالهين کي ماڻهو مڃرائيندو آهي. اها ئي تهذيب، اهو ئي طريقو آهي، ائين ڳالهائبو آهي ڄڻ. ۽ اهي ڪهڙا رويا آهن توهان هڪ ٻئي جي لاء کڻي رکيون ويٺا آهيو؟ ٻڌايو. ها ها مان ئي غلط آهيان نه، مان ئي غلط آهيان، باقي تنهنجي لاڏلي سئو ڀيرا سچي آ. خدا جي واسطي فهميده بيگم هاڻي ڳالهين مان ڳالهيڙو نه ٺاهه، مون کي ڳالهائڻ ڏي ۽ تون ڳالهه کي ڪو غلط رنگ نه ڏي. مان ڳالهايان پيو نه، بس تون پنهنجو وات بند رک هاڻي. ها ها تون هن جو ڇو نه پاسو کڻندين؟ مان ته ڄڻ هن جي دشمن آهيان، ماء ناهيان. ايمان! يا الله سائين خير ڪجانء. ڏاڍو ڀوائتي خواب هو. ايمان، تو جيڪو سوال ڪيو، ان جي جواب ۾ مان ايترو چئي سگهندس ته جڏهن ڪنهن جي چهري جو چنڊ مٽيء جي سڳنڌ جي علامت بڻيل رهندو، تيسيتائين اهو سلسلو ائين ئي هلندو رهندو. ڪجهه خواب برسات جيان هوندا آهن. ۽ برسات وانگر وسي هليا ويندا آهن. انهن جي وجود جا ڪڪر حقيقتن جي تلخ فضائن ۾ وکري ۽ وڃائجي ويندا آهن. يا الله! منهنجو هي ڀوائتو خواب به اهڙو ئي بي معنيٰ ڪجانء. مان توکي ڪهڙو نانء ڏيان ايمان؟ ۽ ڪهڙي نانء سان توکي ياد ڪريان؟ مون کي ته ڪجهه سمجهه ۾ نه پيو اچي. منهنجي دل ۾ ڏيئا ٻري رهيا آهن. جي تون پنهنجي آوازن جا پيرا منهنجي وجود جي اڱڻ تي ڇڏي وٺين ها ته منهنجي رات گذري وڃي ها. پٽ ايمان، اسان کي هن معاشري ۾ زنده رهڻو ٿو پوي. جڏهن ته خانه بدوش اکين کي سالن تائين پهريداري جي سزا ۾ تعاقب ڪرڻو پوندو آهي. اها ئي حياتي آهي اسان جي ۽ ايتري خودداريء ۾ اسان کي رهڻو ٿو پوي. مان سمجهيس ڪونه بابا، توهان چوڻ ڇا ٿا چاهيو؟ ڏس ڌيء، هر ماء پيء جا ڪجهه فرض ۽ خواهشون به هونديون آهن. جن کي پورو ڪرڻ ضروري به هوندو آهي. مان مان اهو ڪونه پيو چوان ته جيڪو ڪجهه اسان ڪيون ٿا اهو ڪر، پر بابا تون پنهنجي طرفان جيڪو ڪرين اهو ته ٻڌاء نه اسان کي، ۽ جيڪو تون فيصلو ڪندينء ته منهنجو خيال آهي ته اهو فيصلو تنهنجو بهتر هوندو. بلڪل بابا، مون کي ان جو احساس آهي. اوهان کي ياد هوندو، ڪجهه ڏينهن پهريان مون هڪڙي ڇوڪري جو ذڪر ڪيو هيو. ها ها. مون کي ياد آهي. مون هن کي پنهنجي شاپ تي جاب ڏني آهي ۽ هن جي اکين ۾ مون پنهنجي لاء تمام گهڻي پنهنجائپ ڏٺي آهي ۽ هن جي هڪ هڪ لفظ ۾ پنهنجي لاء سچائي ٿي ڀانيان. تون انهن ڪجهه احساسن کي زندگي چوندينء؟ ڇا اها زندگي جي مسئلن جو حل آهي؟ پٽ لفظ ۽ احساس زندگي جي حقيقي معنيٰ کان الاهي پري هوندا آهن. مان ائين ڪونه ٿي چوان ته منهنجي زندگي جو حل اهو ئي هوندو. پر بابا مان ڪڏهن به سڪل شاخن مان پنن جون راتيون ناهن ٽوڙيون يا ڪڏهن ڏينهن کي پنهنجي هٿن جي چپٽين ۾ ناهي مهٽيو يا ڪڏهن به شامن کي ٽوڙڻ يا جوڙڻ زندگي ناهي سمجهيو. توهان مون کي ٿورو وقت ڏيو، مان پاڻ کي سمجهڻ جي ڪوشش ۾ آهيان ۽ پوء ئي اوهان کي ڪجهه سمجهائي سگهندس. باقي امان جنهن عيوضي جي ڳالهه ڪري پئي، اهو مان ڪڏهن به ڪونه ڪري سگهندس ۽ نه ئي اوهان ان بابت ڪوئي به خيال پنهنجي ذهن ۾ آڻجو. ٺيڪ آ بابا، تون ٿڌي دل ۽ نزاڪت سان ان معاملي کي سمجهه، ڇو ته ماضيء ۾ اسان پنهنجي اٻهرائپ جي ڪري ڪي رشتا وڃايا آهن. ۽ مان نٿو چاهيان ته ماضيء وانگر اسان کان وري ڪا غلطي ٿئي. ڪهڙا رشتا وڃايا آهن بابا؟ مون کي ٻڌايو. في الحال ڇڏي ڏي تون. جڏهن هن جو ڪو وقت آيو ته مان توکي ٻڌائيندس. نه بابا، مون کي هاڻي ٻڌايو. پوئين ڀيري به اوهان ۽ امان مون کان ڪجهه لڪايو هيو.